السلام علیکم مارکا، کیا حال ہے؟ تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل رحمت ولاگ سعودی عرب توں۔ کتویں گیئر اچ ہے؟ کتویں گیئر اچ ہے؟ چوتھے۔ چوتھے؟ چڑھ ویسی؟ آرام نال۔ اے دی ڈرائیور ہے جاوید خان کارش صاحب۔ کئی ایکسیڈنٹ تھئے، ݙو گاڑیاں آپت تے لڳیاں، بھا لڳ ڳئی ہے۔ کݙݨ؟ کݙݨ تھیا ایکسیڈنٹ؟ اے اڄ ہفتہ تھی ڳئے۔ کیݙے ویندے پیو؟ شادی تے۔ پیو پتر بیٹھے نے۔ ہاں، لڳدے ہیں۔ ہاں؟ کیا حال ہے سوہݨا؟ ہیلو۔ ملیرا، کیا حال ہے اوئے؟ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں جی۔ اچھا۔ چینل بݨائی کھڑا نا یوٹیوب پر۔ یوٹیوب تے رہندے۔ فیس بک وچ۔ ہاں، ہاں، فیس بک تے۔ نیٹ کائنی لیندا، او نہیں گھر وچ پئی تھی وے۔ ہݨ کوئی نہیں، میں کائنی لوایا۔ اتھاں جݙݨ ہک دفعہ پیکج لین، 30 ریال والا، او 2 ݙینہہ مکیا ڳیا، 3 ݙینہہ۔ پہاڑیں والی جاہ تے کھڑا ہویا۔ سارا آ ڳیا۔ پہاڑ آ ڳئے۔ اے ہݨ تبوک آ ڳئے ہیں، سݨے۔ ہاں، تھوڑا جیہا رہ ڳیا بس۔ اے تبوک ہے، کوئی نہیں لائے ونڄ۔ اور کول لکھیا کھڑے۔ اے تبوک دا شہر ہے سئیں، توں اتھیں لائے کھڑ، بھلا ایں ونڄی پیا۔ صحیح ہے۔ آئی نہیں بس۔ ڈنگا ونڄا سدھا۔ ان تے بازارہ نہیں۔ ہاں، ہاں۔ اے شہر آ ڳئی بلطیخ دا۔ فلپین؟ نہ، فلپین نہ، بلطیخ۔ بلطیخ، سݨے۔ ہاں، اتھاں لائے پو۔ او جتھاں گاݙی ویندی پئی ہئی۔ بندہ ہک کھڑے اتھاں۔ اتھاں او بندہ کھڑی، اتھاں تھک آئی۔ اتھاں ہی تھی کھڑی۔ ہاں؟ او جتھاں بندہ کھڑی۔ ہاں، ہاں، اتھاں ہی کھڑ تھیواں۔ اتھاں ہی کھڑ تھی۔ سالے بنے۔ تار او ہولے ہولے۔ تار چیک، تار۔ تلو کھڑی۔ ہاں۔ او نہ، ادو تلے، تلے تار۔ ہاں، اے تلے دی۔ او بندے نال کھڑ تھیواں، ہاں۔ اے نا بھائی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اللہ خیریت نال پہنچاوے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اکرم کوں چھوڑی ویندی، اکرم کوں۔ ہاں، ایک ہے کو۔ پکی سڑک کے تک ہے؟ پکی سڑک کے تک ہے؟ پتہ نہیں، اڳوں تے ویسی ہے، جہاں اساں کیا جنہوں نے نزدیک۔ نزدیک ہے۔ السلام علیکم۔ او پاکستان آلیو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے، فٹ ہے وے؟ اڄ اللہ کوں یاد کر کے جمعے کنوں بعد نکلو، ٻاہر نکلو۔ ہاں، عمران خان سݙیندا پئے، نکل آؤ ٻاہر۔ ہاں، تکڑے تھیوو، پاکستان کوں بچاؤ۔ عمران کوں سپورٹ کرو۔ سپورٹ کرن، ہاں، پاکستان کوں بچاون۔ پاکستان کوں سپورٹ کرو۔ حق دی ہے۔ ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہے؟ جمعے توں بعد عمران خان دے نال تساں ڄلو۔ ٹھیک ہے، کیڑھے ڄلو؟ پاکستان کوں بچاوݨ جلسے تے، جیڑھے قرآن دی بے حرمتی کیتی ہے نے۔ ٹھیک ہے، احتجاج کرن۔ احتجاج کرن۔ ایویں ڳالھ ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔